ئەسسالامۇئەلەيكۇم، ئۇيغۇر تىۋى كۆرۈرمەنلىرى. بۈگۈنكى پروگراممىمىزدا خەمىت كۆكتۈرك ئەپەندىم بىلەن گېزىت يازغۇچىسى ئەخمەت دوغان ئىلبەي ئەپەندى ھەققىدە سۆھبەت ئېلىپ بارماقچىمىز. ئەسسالامۇئەلەيكۇم، خەمىت كۆكتۈرك ئەپەندىم. قانداق ئەھۋالىڭىز؟ ۋەئەلەيكۇم ئەسسالام. رەھمەت. سىز ئۆزىڭىز قانداق؟ ياخشىمۇ؟ ياخشى تۇردىڭىزمۇ؟ سالامەت. ياخشى، ياخشى. گېزىت يازغۇچىسى ئەخمەت دوغان ئىلبەي ھەققىدە كۆرۈرمەنلىرىمىزگە سۆزلەپ بەرسىڭىز. بۇ بىزدە بىر سۆز بار تۈركچىدە. قۇلغا تەشەككۈر قىلمىغان ئاللاغا شۈكۈر قىلمايدۇ دەپ. بۇ ئىنسانلارغا ۋاپا كۆرسىتىش، شەرقىي تۈركىستانغا بولسۇن، بىزنىڭ داۋايىمىزغا بولسۇن ياكى شەخسىمىزگە بولسۇن، ھاياتىدا شۇنىڭكى بىر ئالاقىسىغا مەزھەر بولغانلار، شۇنىڭ بىر خىزمىتىنى كۆرگەنلەر بۇلارنى ئەسلەش ناھايىتى مۇھىم بىر نەرسە. ئۇيغۇر تېلېۋىزىيونىغا بۇ پروگراممىنى قىلغانلىقى ئۈچۈن ناھايىتى رەھمەت ئېيتىمەن. بۇ ئەخمەت دوغان ئىلبەي بىلەن مەن تېلېفون بىلەن كۆرۈشتۈم. ئۆزى بىلەن مۇشەررەپ بولالمىدىم. چۈنكى بۇ كىشى تۈركىيەنىڭ قەھرىمانماراش دېگەن ۋىلايىتىدە ياشايدىغان، شۇ يەردە بىر شائىر ۋە يازغۇچى ئۆزى. مەن ئۆزىنى مۇشۇ شەرقىي تۈركىستان مەسىلىسى ھەققىدە يازغان ماقالىلىرىدىن تونۇپ، ئۆزى بىلەن تونۇشقان، تېلېفون ئارقىلىق بىر قانچە قېتىم كۆرۈشكەن. كېيىنكى ئەڭ ئاخىرىدا كۆرۈشكىنىمدە بىراز كېسەل بولاپ قاپتىكەن. ئۇ گەپنى ئوبدان ئاڭلىيالمىدى. يېنىدىكى بىر دوستى، ئۇنىڭ يېنىدا بىر دوستى شۇ ئارقىلىق سۆزلەشكەن. بۇ كىشى شۇ قەھرىمانماراش دېگەن. مەن بۇ كىشىنى ئاڭلىتىشتىن بۇرۇن بۇ قەھرىمانماراش، بۇنىڭ يۇرتى قەھرىمانماراشنى بىراز ئۇنىڭدىن باشلىساق دەيمەن. قەھرىمانماراش ئىسمى 1973-يىلغىچە بۇ شەھەرنىڭ ئېتى ماراش. ئەمما جۇمھۇرىيەت قۇرۇلغانلىقىنىڭ 50-يىلدا تۈركىيە بۈيۈك مىللەت مەجلىسى، يەنى تۈركىيە پارلامېنتوسى بۇ شەھەرگە قەھرىمانلىق ئۇنۋانى بەرگەن ۋە ئۇنىڭدىن كېيىن قەھرىمانماراش دەپ ئاتىلىدۇ. بۇ شەھەر تۈركىيەنى بىرىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن شۇ قەھرىمانماراشنى فرانسۇزلار كېلىپ، ئۇ يەرنى ئىشغال قىلىۋالدى. شەرقىي تۈركىستاننى خىتاي ئىشغال قىلغانغا ئوخشاش. ئۇ يەردە بىر سېتىپ، مۇشۇنداق ئۆزىنىڭكى كۈنىنى ئالىدىغان، گۈزەران قىلىدىغان بىر ئىمام باركەن. ئۇ كىشىنىڭ ئېتى چوڭ بىر جامىنىڭكى شۇ. ماراشنىڭ سۈتچى ئىمام دەيدىكەن بۇ كىشىگە. بۇ كىشى جۈمە كۈنى بولغان ۋاقتىدا جامائەتكە دەپتۇ، ھەي جامائەت، بىزنىڭ بۇ شەھىرىمىزدە شۇ سېپىلنىڭ، قەلئىنىڭ ئۈستىدە فرانسىيەنىڭ بايرىقى لەپىلدىگەن بىر يەردە بىزگە جۈمە ئوقۇش پەرز ئەمەس. بىز ئەۋۋەل ۋەتىنىمىزنى مۇستەقىل قىلىش پەرز بىزگە دەپ، جۈمە ئوقۇشنى توساپ، خەلقنى شۇنىڭغا ئۈندەيدۇ. ئۇنىڭدىن كېيىن شۇ ئىمامنىڭ بۇ سۆزى بىلەن باشلىغان قۇرتۇلۇش ھەرىكىتى ماراشتىكى فرانسۇزلاردىن قۇتۇلۇش بىلەن نەتىجىلىنىدۇ. بۇ شەھەر بىزنىڭ قەيسەرگە، مېنىڭ 30 يىل ياشىغان، ئۇ يەردىكى شەرقىي تۈركىستانلىق 3-5 مىڭ يۇرتداش ياشىغان قەيسەرى دېگەن شەھەرگە 270 كىلومېتىر، ئانادولۇ يېرىم ئارىلىنىڭكى مەركىزىدە، يەنى ئورتا ئانادولۇ دېسەك بولىدۇ. شۇنىڭغا يېقىن بىر مەملىكەت، ۋىلايەت ئۇ يەر. بۇ يەرنىڭ ئىنسانلىرى تۈركمەن، كۆچەبە، يەنى كۆچمەنچى تۈركمەن، ئەمما 150-200 يىل بۇرۇن بۇلار يەرلەشىك ھاياتقا ئۆتكەن بۇ يەردە. بۇ شەھەرنىڭكى بىر خۇسۇسىيىتى شۇ. تۈركىيە تېلېۋىزىيونىدا ئۆتكەنكى يىللاردا يەتتە گۈزەل ئادەم دەپ بىر پروگرام قىلدى، ناھايىتى چاتما بىر پروگرام. بۇ يەردە ناھايىتى كۆپ شائىرلار يېتىشكەن. مەسىلەن، تۈركىيەدىكى مەشھۇر شائىر نەجىپ فازىل قىساكۈرەك، ئۇنىڭدىن كېيىن چۈشەنچە فىلوزوفلار، مەسىلەن، بىر قانچىلىغان، مەن بۇنىڭ ئىچىدە تونۇيدىغىنىممۇ بار، ئۆزى بىلەن كۆرۈشكەنلىرىمۇ بار. ئاللا رەھمەت قىلسۇن، ھەممىسى ئۆلۈپ كەتتى. ئابدۇرەھىم قاراقوچ دېگەن ھەم يازغۇچى، ھەم شائىر كىشى ئىدى. بۇلار بار. يەنى بۇ يەردە ناھايىتى شائىرلار، ھېلىقى زىيالىي ئىنسانلار، چۈشەنچە ئادەملىرى، سەزائىي قاراقوچ دېگەن بىر كىشى ئۆتكەن، ئۆتكەن يىل ئۆلۈپ كەتتى. بۇ تۈركىيەدىكى مەشھۇر ئىلگىرى كەلگەن مۇتەپەككۇرلىرىدىن بىرسى، يەنى بۇ كىشىلەر. يەنى بۇ ماراشنىڭكى خۇسۇسىيىتى شۇ. ناھايىتى مىللىي ۋە دىنىي تۇيغۇلىرى ناھايىتى كۈچلۈك، تۈركىيەگە ۋە تۈركىيەنىڭ تېشىدا، تۈركىيەدە دىش تۈركلەر دەيدۇ، يەنى تۈركىيەنىڭ خارىجىدا، تېشىدا ياشىغان تۈركلەر دېگەن بىر مەسىلە. بۇنىڭغا ئالاقىدار بولغان ئىنسانلار ناھايىتى كۆپ. ئۇ يەردە كۆپ زىيالىيلار مۇشۇ شەرقىي تۈركىستان مەسىلىسى بىلەن ئالاقىلىنىدۇ. بۇ يەردىن چىققان ئەسكىشەھەر ۋىلايىتىنىڭكى تۈرك ئوچاقلىرى 1912-يىل قۇرۇلغان، يەنى يۈز نەچچە يىل بۇرۇن قۇرۇلغان تۈرك ئوچاقلىرىنىڭ باشقىنى بار، پروفېسسور نەدىم ئۈنال دەپ. بۇ كىشى مۇشۇ 2017دە شۇ قىشتا، سوغۇق قىشتا ئاشۇ كوچىغا چىقىپ ئىمزا توپلىدى شەرقىي تۈركىستاندا. بۇ زۇلۇمغا قارشى مىللەتتىن ئاشۇ سوغۇقتا نېمە قىلىپ ناھايىتى تەسىرلەندۇق. ئۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستانغا بارغان بۇ شەھەردىن بولغان يەنە ئەكرەم باراقئوغلۇ دېگەن بىر پروفېسسور بار. بۇ كىشى مەملىكەتكە بارغان شەرقىي تۈركىستانغا 2013-يىلى. بۇلار كېلەر ۋاقتىدا خىتايلار ناھايىتى بۇلارغا ئەسكىلىك قىلىپ، زۇلۇم قىلىپ، بۇ تۈركىيەگە قايتقاندىكى ئۆتمۈش يىللاردا ئەڭ ئاز مېنىڭ بىلگىنىم 20 ۋىلايەتكە بېرىپ، بۇ شۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ئاڭلاتتى. يەنى مېنىڭ دېمەك ئىستىگىنىم، بۇ شەھەردە ياشىغان زىيالىيلار، بۇ بىلىم ئادەملىرى، ئاكادېمىسىيەنلەر بۇ شەرقىي تۈركىستان ۋە دىش تۈركلەر دېگىنىمىز، ھەمدە ھازىر دىش تۈركلەر، تۈركىيەنىڭ تېشىدا ياشاۋاتقان تۈركلەردىن ئەڭ قىيىن ئەھۋالدا بولغان بىزنىڭ شەرقىي تۈركىستانلىق ۋە بىز ئۇيغۇرلار. بۇلار بۇ يەردە ناھايىتى مۇشۇنداق بىر ھەسساس بىر ۋىلايەت بۇ. بۇ ئەھمەت دوغان ئىلبەي دېگەن كىشىمۇ مۇشۇ شەھەردە يېتىشىپ چىقىپ، ئالىي مەكتەپنى تۈگەتكەندىن كېيىن، شۇ يەردە بىر دەۋلەتنىڭ بىر دائىرىسىدە كادىر بولاپ ئىشلەپ، ئۇ شۇ ئىشلەۋاتقان ۋاقتىدا شۇ يازغۇچىلىققا باشلاپتىكەن. بۇ كىشىگە شۇ شەرقىي تۈركىستانغا ئائىت يازغان ماقالىلىرى ئارقىلىق مەن تونۇشتۇم. تېلېفوننى تېپىپ رەھمەت دېدىم. بۇلار بىلەن زامان-زامان تېلېفون قىلىپ ھال-خاتىرە سورىدىم. مۇشۇنداق بىر، يەنى ئۆزى بىلەن كۆرۈشمەك ئىمكان بولمىدى، نېسىپ بولمىدى، ئەمما بۇ كىشىنى، مېنىڭ تونۇشلۇقۇم شۇ شەكىلدە. بۇ كىشى بۇ 6 فېۋرال كۈنى تۈركىيەنىڭ مۇشۇ قەھرىمانماراش مەركەزلىك 10 ۋىلايەتتە ۋە تۈركىيەنىڭ بەشتە بىر نوپۇسىنى ياشايدىغان مۇشۇ 10 ۋىلايەتتە ناھايىتى قاتتىق، ئۇ يەردە بىر يەر تەۋرەش ئاپىتى بولدى. 40 مىڭدىن ئوشۇق ئىنسان ۋاپات قىلدى. ھالا بۇ تەۋرىگەن يەردىن ئىنسانلار چىقىرىلىۋاتىدۇ. ئاز ساندىكىلەر تىرىك بولسىمۇ، كۆپلىرى جەسىتى چىقىۋاتىدۇ. 100 مىڭدىن ئوشۇق ئىنسان يارىلاندى. بۇ ئەھمەت دوغان ئىلبەي بەگ، مەن بۇ ئىجتىمائىي تاراتقۇلاردىن تەقىب قىلىپ تۇردۇم بۇ كىشى بىلەن. بۇ ئالتە قاتلىق بىر بىنادا ياشايدىكەن ئۆزى. ئالتىنچى قاتتا شۇ ئۆزى مېساژ ئەۋەتىپتۇ، ئۇچۇر ئەۋەتىپتۇ تېلېفون ئارقىلىق. مەن مۇشۇنداق يىقىلدىم، ئايالىم بىلەن مۇشۇنىڭ تېگىدە قالدىم دەپ. كېيىن قۇتقۇزۇپتۇ، دوختۇرخانىغا ئاپارغاندىن كېيىن بۇ يەردە ۋاپات قىپتۇ. ئاللا رەھمەت قىلسۇن. بۇ 69 ياشىدا ۋاپات بولغاندا 69 ياشىدا ئىكەن. شىمدى تۈركىيەدە مىللىيەتچى ۋە تۈركچى دەپ تا شۇ 20-ئەسىرنىڭ باشلىرىدا ئىسمائىل گاسپىرالى ئەپەندى تۈركىيەدە قازاق، تۈرك دۇنياسىنىڭ قازاق ئايدىنى، زىيالىيسى مۇستافا چوقاي ئوغلى، زەكى ۋەلىدى توغان، تۈركىيەدە باشلىق بىر قانچە مۇشۇ تاتارىستاندىن، تۈركىستاندىن كەلگەن مۇشۇنداق كىشىلەر، ئابدۇلقادىر ئىنان دېگەنگە ئوخشاش، بۇ تۈركىيەدە تۈركچىلىك پىكرىنىڭ بۇلار پېشۋالىرى، شۇ پىكىرنى ئوتتۇرىغا ئاتقان ئادەملەر. ئۇنىڭدىن كېيىن بۇ تۈركچىلىك پىكرى بىر سىياسىي پارتىيە ھالىدە تۈركىيەدە مەرھۇم ئالپئارسلان تۈركەش دېگەن كىشى 97-يىلى ئۆلۈپ كەتتى، 26 يىل بۇرۇن، ئاللا رەھمەت قىلسۇن. ئۇ مۇشۇ تۈركچىلىك پىكرىنى، يەنى خىتايلار پانتۇرانىزم دەيدۇ، پانتۈركىزم، پانتۇرانىزم دېگەندەك، مۇشۇ پىكىرنىڭ سىياسىي ساھەدە، يەنى ئۇلارنىڭ پىكرى بۇ تۈركچىلىك پىكىرنى ئۇنداق بىر قورال بىلەن ئەمەس، ئەۋۋەل تۇيغۇسال مەنادا، تىلدا، ئىسمائىل گاسپىرالىنىڭ سۆزلىگەن سۆزى بار. تىلدا، پىكىردە ۋە ئىشتا بىرلىك دېگەن بىر پىرىنسىپ. بۇنى بىزنىڭ ئۈچ ئەپەندىلىرىمىز، بىزنىڭ لىدەرلىرىمىز ئۈرۈمچىدە چىقارغان گېزىتلاردا مۇشۇنىمۇ قويدى ئەڭ باشتا بىر شوئار شەكلىدە. بۇنداق بىر كۈلتۈر مىللىيەتچىلىكى دەيدۇ ئەمدى، مەدەنىيەت مىللىيەتچىلىكى دەپ. يەنى بۇ ئەھمەت دوغان ئىلبەي بەيمۇ شۇلاردىن بىرسى ئەمدى. بۇ كىشى داۋاملىق شەرقىي تۈركىستان داۋاسىنى كۈن تەرتىپىگە ئەكېلىپ، تۈركىيەدىكى ماراش گۈندەم، ئۇنىڭدىن كېيىن بىر كۆپلىگەن مۇشۇنداق گېزىتلاردا، ژۇرناللاردا كۈنلۈك ماقالە يېزىپ، بۇ يەردە مۇشۇ شەرقىي تۈركىستان داۋاسىنى، ئۆزىنىڭكى تۈرك مىللىتى ھەققىدە چۈشەنگەن پىكىرلىرىنى ئوتتۇرىغا قويۇپ كەلگەن بىر كىشى. بولۇپمۇ 2017-يىلى بۇ خىتاينىڭكى بۇ لاگېرلىرىنى قۇرۇش جەريانىدا تۈركىيەدە بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسى ناھايىتى ئەۋجىگە ئالدى، ناھايىتى ياخشى سەۋىيەدە، ئىستىگىنىمىزدەك، بىز ئارزۇلىغان شەكىلدە بولمىسىمۇ، ئەمما تۈرك زىيالىيلىرى بۇنى ئۇنتۇپ قالغىنى يوق، تۈرك مىللىتى بۇنى ئۇنتۇپ قالغىنى يوق. ئۇنىڭدىن كېيىن مەن بۇنىڭ ماقالىلىرىنى يېزىپ، مۇشۇ مەن ئۆزەم ئىدارە قىلىۋاتقان ئۇيغۇر نەت خەۋەر تورىدا مەن بۇنى نەشر قىلدىم، بۇ كىشىنىڭكى نېمىلىرىنى، ماقالىلىرىنى ھەممىنى. مەسىلەن، بۇ كىشىنىڭكى بىر ئۈچ بۆلۈم ھالىدا يازغان بىر ماقالىسى بار، ئارقا-ئارقىدىن چاتما ماقالە. ھەپسخانا رىسالىسى، يەنى تۈرمىدىكىلەرنىڭ رىسالىسى كىتابى دېگەندە، يەنى خىتاينىڭ قەتل قىلغان، ئۆلتۈرگەن ئۇيغۇر ئالىملار ۋە قەھرىمانلار، زىيالىيلار نامى ئاستىدا چىقىرىپ كەلدى. ئۇنىڭدىن كېيىن بۇ قەھرىمانماراشنى ئۆتكەن يىللاردا، 2016دا بۇ خىتاينىڭ يىۋۇ شەھىرى بىلەن قېرىنداش شەھەر ئېلان قىلىدىغان ۋاقتىدا بۇنىڭغا دائىر ئىككى دانە ماقالىسى بار بۇ كىشىنىڭ، دەيدۇ، قەھرىمانماراش خىتاينىڭ يىۋۇ شەھىرى بىلەن ئىمزالىغان قېرىنداش شەھەر پروتوكولىنى مۇتلەقا بۇنى يوق قىلىدۇ، ئىپتال قىلىدۇ. خىتاي بىلەن بىز ئەسلا قېرىنداش بولالمايمىز دېگەن مەۋزۇدا مۇشۇنداق ئىككى دانە ناھايىتى كۈچلۈك ماقالە يېزىپ، بۇنى تارقاتتى. ۋە ئۇنىڭدىن باشقا خىتاي زۇلۇمىنىڭ مائارىپتىكى بۇنىڭكى ئۇيغۇلاماس لابوراتوار، يەنى خىتاينىڭ ئۇيغۇرلارنى يوق قىلىشتىكى بىر لابوراتوارى دەپ شەرقىي تۈركىستاندا بۇنى ئۈچ بۆلۈم شەكلىدە، يەنى خىتايلارنىڭ مۇشۇ شەرقىي تۈركىستاندا، ئۇنىڭدىن كېيىن كەسپىي تەربىيەلەش، بۇلارنى ئۆگىنىش مەركىزى دېگەنگە ئوخشاش يالغانلار بىلەن مۇشۇنداق پەردازلانغان بۇ خىتاينىڭكى ھىتلەردىن ئۈلگە ئېلىپ، ھىتلەردىن ئىلھام ئېلىپ قۇرغان بۇ خىتاينىڭ بۇ لاگېرلىرىنى ئاڭلاتقان ناھايىتى ئۇزۇن ماقالىلەر، ناھايىتى قىممەتلىك ماقالىلەرنى يازدى. ئۇنىڭدىن كېيىن تۈرك دۇنياسىنىڭ ۋە ئىسلام ئالىمىنىڭ شەرقىي تۈركىستانغا بولغان ھېلىقى ناھايىتى چۈشۈك سەۋىيەدىكى كۆز قارىشى، بۇلارغا بولغان ھېلىقى ئاۋازنىڭ ئاۋازسىزلىقى، قەيتسىزلىقى، بۇلارنى ھەم ناھايىتى ياخشى، ناھايىتى كۈچلۈك جۈملىلەر بىلەن يازغان. ئىسلام ئالىمى ۋە تۈرك دۇنياسى شەرقىي تۈركىستان ئۈچۈن، تۈركىستانغا نېمىشقا قارىغۇ ۋە نېمىشقا گاچا پاڭ دېگەن مەۋزۇدا مۇشۇنداق. ئۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستاننىڭ ئوسمانلى دەۋلىتى زامانىدا بەدەۋلەت ياقۇپخان 1863تىن 1877-يىللار ئارىسىدا قۇرغان شەرقىي تۈركىستان قەشقەرىيە ئىسلام دەۋلىتى، مەلۇم بولغىنىدەك، تۈركىيە ئوسمانلى دەۋلىتىنى ئۆزىگە مەتبۇ تانىغان، يەنى بىز سىزگە باغلىق بولغانلىقىنى ئېلان قىلغان. ئۇ زاماندا سۇلتان ئابدۇلئەزىزخان ئوسمانلى سۇلتانى ۋە مۇسۇلمانلارنىڭ، دۇنيا مۇسۇلمانلارنىڭ خەلىپىسى بولغان سۇلتان ئابدۇلئەزىزخان نامىغا خۇتبە ئوقۇتۇپ، پۇل باستۇرغان، سىككە باستۇرغان ئۇ زامان. مەسىلەن، ئۇ مەسىلىنى مۇشۇنداق ئورتىغا قويۇپ، يەنى شەرقىي تۈركىستاننىڭ داۋاملىق تۈركىيە كاموئويىدا، بۇ جامائەت پىكرىنىڭ مۇشۇنداق داۋاملىق جامائەت پىكرى توپلاش، شەرقىي تۈركىستان مەسىلىسىنى تۈركىيەنىڭ پىكرى مەيدانىدا كۈن تەرتىپىدە تۇتۇشقا ئوخشىغان مۇشۇ ساھەلەردە ناھايىتى بىر نېمە چىقارغان، جىق غەيرەت قىلغان بىر كىشى. بۇ كىشىنىڭ، مەن مۇشۇ بىزنىڭكى ئۇيغۇر خەۋەر تورىدا، مەسىلەن، مەن 13 دانە بۇنىڭكى نېمىلىرىنى تېپىپ، مەن ھازىرغا قەدەر بۇنىڭ، بۇ كىشىنىڭكى ماقالىلىرىدىن 13 ماقالە مەن، يەنى مەن 9 يىل بولدى بىزنىڭ بۇ خەۋەر تورى پائالىيەتكە ئۆتكىلى. شۇنىڭغا 13 دانە بۇنىڭ ماقالىسىنى مەن قويۇپتىمەن. ئۇنىڭ ھەم بۇ ۋاپاتى بىلەن ئالاقىلىق مەن بىر ئۆزۈمنىڭ بىر ئەسلىمە ماقالەمنى يازدىم. ماقالىدە شۇنداق دەپتىمەن. يەنى دېدۇق، قەھرىمان شەھىرىمىزنىڭ، يەنى قەھرىمان شەھىرى دېگىنىمىز بۇ ماراشتا قەھرىمانلىق ئۇنۋانى بار. قەھرىمان شەھىرىمىزنىڭ جەسۇر ۋە يىگىت قەلىمى ئەھمەت دوغان ئىلبەينى مەزلۇم ئۇيغۇر قېرىنداشلىرىنىڭ سىزنى دۇئالىرىدا ھەرگىز ئۇنتۇمايدۇ، ھېچبىر زامان ئۇنتۇمايدۇ دەپ بىر ماقالە يازدىم. بۇنىڭغا نېمىمىزنى بىلدۈردۇق، بۇنىڭغا ئۆزىمىزنىڭكى تۇيغۇلىرىمىزنى بىلدۈردۇق. بۇ كىشى ئۆلۈپ كېتىشتىن، بۇ كىشى ئەينى زاماندا تۈركىيە يازغۇچىلار ئىتتىپاقىنىڭ، تۈركىيەدىكى ناھايىتى چوڭ بىر قۇرۇلۇش، ھەر شەھەردە بۇلارنىڭكى شۆبىلىرى بار تۈركىيە چاپىدا. بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىگىمۇ ئىستانبۇلدىكى بۇ تۈركىيە يازغۇچىلار ئىتتىپاقىنىڭ ئىستانبۇل شۆبىسىمۇ ئەڭ چوڭ شۆبىلەردىن بىرى، چۈنكى بۇ يەردە 13 مىليون نوپۇس بولغاندىكىن يازغۇچىلارمۇ كۆپ، ئۇنىڭ ئەزاسىمۇ كۆپ. بۇلارمۇ زامان-زامان مۇشۇ شەرقىي تۈركىستانلىق شائىرلىرىنى مۇشۇ يەردە دەۋەت قىلىپ، مۇشۇنداق شېئىر كۈنلىرى تەرتىپلەۋاتىدۇ. ھەم بۇ كىشى شۇ تۈرك ئەدەبىي، تۈرك يازغۇچىلار ئىتتىپاقىنىڭكى ھەم ئەزاسى، ھەم بۇ ماراش، قەھرىمانماراش شۆبىسىنىڭكى قۇرغۇچىلىرىدىن بىرى ئىكەن ئۆزى. ئەمما بۇ كىشى ناھايىتى ھېلىقى تۇيغۇلۇق ئۆزى بىر كىشى بولغانلىقى ئۈچۈن، بۇ ئۆلۈپ كېتىشتىن بۇرۇن ناھايىتى بىر مەنالىق بىر نەرسە بىلەن يازغان ئىكەن ئۆزى. ئۇنى بىر ئوقۇپ بېرەي مەن. دەپتۇ، مەن بىر ماراشنىڭكى بىر ناخشىسىنى سۆيلىگەن ۋاقتىدا، ئېيتقان ۋاقتىدا، بەدەستەن دېگەن بىر ھېلىقى بىر بازار، بەدەستەن دېگەن ئاشۇ ماراشتىكى بىر بازار، تاشخانمۇ بىر ھېلىقى ئىنسانلار، ئەسكى ئوسمانلى زامانىدا ياسالغان، تاشتىن ياسالغان تاشخان. يەنى ئۇ ئۆتەڭ، تاش ئۆتەڭ ئارىسىدا شېھىت بولۇشنى خالايمەن دەپ ناھايىتى مەنالىق بىر جۈملە قۇرۇپ بىر ماقالە يازغانىكەن. بۇنىمۇ مەن ئۇنى چىقىرىپ قويدۇم. بۇ ئۇيغۇر تېلېۋىزىيونىنىڭ بۇ ئەھمەت دوغان ئىلبەي بەگنى خاتىرىلىشى ناھايىتى مۇھىم بىر مەسىلە. ئەركىن ئاسىيا رادىيوسى ھەم بۇنىڭ بىلەن ئالاقىلىق بىر خەۋەر قىلدى. ئەلۋەتتە، بىزگە خىزمەت قىلغانلارنى مۇشۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىدە خۇسۇسەن كۈن تەرتىپىگە ئەكېلىپ، مۇشۇ داۋانى مۇداپىئە قىلغانلارنى، ئەلۋەتتە، بىزلەرنىڭكى بۇنى ئۇنتۇماسلىقىمىز ناھايىتى مۇھىم بىر مەسىلە دەپ تونۇيمەن. بۇنىڭدىن باشقىمۇ ھەم تۈركىيەدە ئونلارچە مۇشۇنداق يازغۇچىلار، زىيالىيلار، شەرقىي تۈركىستان مەسىلىسىگە كۆڭۈل بەرگەن ئىنسانلىرىمىز كۆپ، ھازىرمۇ بار، ئۆتمۈشتىمۇ بارتى. بۇلار بىلەن داۋاملىق ئالاقە باغلاپ، بۇلار بىلەن كۆرۈشۈپ، يېڭى مەملىكەتتىن بىزگە ئۇلاشقان خەۋەرلەرنى شۇلارغا ئېيتقان تەقدىردە، بۇلارنى ھېلىقى، ئۇلار ئەلۋەتتە بۇ مەسىلىنى كۈن تەرتىپىگە ئەكېلىدۇ. مەن سۆزۈمنىڭ ئاخىرىدا 10 كۈن بۇرۇن ۋاپات قىلغان مەرھۇم ئەھمەت دوغان ئىلبەي ئەپەندىنى ئاللاھتىن رەھمەت تىلەيمەن، ياتقان يېرى جەننەت بولسۇن. زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقىڭىز ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت. سىزگىمۇ كۆپ رەھمەت. بۈگۈنكى پروگراممىمىز مۇشۇ يەرگىچە بولسۇن. كېلەركى قېتىمقى پروگراممىمىزدا كۆرۈشكىچە ئامان بولۇڭلار.